السلام علیکم ناظرین، میں تہاڈا میزبان گودا جمیل، تساں ڈیدے پئے ہو پیج خوشحال تونسہ۔ معزز پیارے فالوور، ساڈی کوریج، ساڈی رپورٹنگ تہاکوں پسند آوے، تمام دوست ڈیکھن والے ایں ویڈیو کوں زیادہ زیادہ شیئر کریسو۔ گودا جمیل پہنچ گئے دروگ، اساں جیڑھی جاہ تے دوستو کھڑے ہیں، اے رستہ ویندے وے ضلع موسیٰ خیل دو، اے پل نامکمل ہے، اے پل کوں مکمل کیتا ونجے۔ کوہ سلیمان پہاڑ جلے بارشیں آندن دوستو، لاڑ دا جیڑھا پانی ہے، رستہ بند تھی ویندے، عوام کوں مشکل دا سامنا ہوندے۔ دوستو، لاڑ دا جیڑھا پانی ہے، او سنگھڑ تل تونسہ ویندے، سنگھڑ تل تونسہ کنے او دوستو دریائے سندھ داخل تھیندے۔ ساڈی کیمرے سکرین تے ڈیکھ سکدے ہو، اندازہ آپ لا سکدے ہو۔ اے پل نامکمل ہے، اے پل کوں مکمل کیتا ونجے۔ اے پل مکمل تھی گئی، روزگار دے مواقع پیدا تھیسن، رونقاں بحال تھی ویسن، گھنٹیاں دا سفر منٹاں طے تھیسی۔ اے جیڑھی پل ہے، سنگ میل ہے، ایں پل دے وڈے فائدے ہن۔ جتنی جلدی تھیوے، ایں روڈ کوں مکمل کرو، ایں پل کوں مکمل کرو، عوام دی مشکل کوں ختم کرو۔ اتھوں دی عوام پریشان ہے، دروگ دی عوام ہوئے، موسیٰ خیل دی عوام ہوئے، بلوچستان دا جتنا بھی علاقہ ہے، ڈسٹرب ہے۔ اگر پل بن گئی، اتھاں فائدے بھی فائدے ہن، چاندی بھی چاندی ہے۔ اپنے میزبان گودا جمیل کوں اجازت ڈیو، خدا حافظ۔